من شمے کستر ملا لیاقت ولی۔ اے ساعتا شما چارگا احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان پیجا کہ مئے یک بلوچ جنکوئے، پسنی ءِ نندوکاں، بلے چیزے وقتیں کہ آ کراچی آتک و جہمننداں۔ اے جنکو کہ مئے کرا نندوکیں، اشی نام اقصیٰ ایں اور اشی پت نام ایں عبدالستار۔ اے گونڈو ءِ پت عبدالستار پالج ءِ نادراہ ایں۔ اور اشی ءَ گونڈو ءَ برات ہم نے، اے صرف سئے گوہاراں۔ بیماری اے بڈا یک بزاں یک بلائیں بردستا یا گوکے ما بلوچی ءَ گوشے کمپ، بزاں یک کمپے در اتکا۔ اور اے زیادہ نشت ہم نہ کن، ایسک بی۔ وتنی اپرا اے سجیں بڈے ہڈی چوٹ انت ادا۔ نہ پتارا ہما ٹیم ما پسنی ات، ہما ٹیم پتارا پالج بیماری گتگا۔ یعنی من چکارا سم برات نے، منا برات نے۔ من سم ہڈی بیماری انت، ایشا مدارے۔ یکدم شی کمر چوٹ ایں۔ ایشا مدار سم بیماری ءَ۔ ایشا دارے۔ آپریشن لوٹگیں، 8 لکھ کچھ بدے، 7 لکھ یا 8 لکھ بدے، بدے نا۔ نیشی کامیابی اپنی پت کارا نہیں تے، ہمشی کمپنی کار ہے، لوگانی کرا میرا ہے، ہمیشہ دیا۔ نی ہمیں من دست چلائینگ دو دو سے سے، دو دو سے سے، 16,000 تنخواہ ہے منی۔ 8,000 لوگ کرا۔ دو دئیگ لوٹ آپ پہ ہمیں کا بل کے تے بلاں دے چیزیں دے، مگر سے سے روچ ہم ورگ بھی نہ ورنگو۔ ورگ نہ ورنگ، سے سے چار چار روچ انچی تے بھی پانچ شش روچ بھی ورگ نہ وریں۔ کل میں چاہ و بسکوٹ سرا منی چوک، چاہ و بسکوٹ ورگ بھی من چوکاں لاپ نہ روتے۔ چہ کس نے دوک نے پت بیمار انت۔ مانگا پر اکسانی سک بیماری میں یکدم پریشانی۔ شخص ہم چیا بکنے۔ مطلب ترا برات نہیں اور اے نہیں، من برات بھی نہیں، مردین چوک بھی نیست، سائیں جنک منی۔ اکثر انچی روچ بیتا شما لوگا نان نہ ورتا؟ آؤ۔ چنچو روچا؟ باز روچ نہ وارتا نان۔ آؤ نا۔ جی، من چکانی پت بیمار بیت، من کسر بھی نہ گوشتا، من چکانی پت بیمار، من چکانی پت بدے نہ، من وت علاج کتگاں، چی ہم تی وت علاج کتگاں ما۔ انی اکثر بار بھی میں کرا روپیہ نیست، من غریب ہیں یکدم۔ نی ہمشی من اکثر علاج چیا بکنے نا، چی میدہ بھی خراب بھی، چی گرو بھی ادا چوٹے، ادا گرو بھی چوٹے انت من چکے۔ ڈاکٹر جی چی آپریشن ما بھی خراب بھی، یکدم چوٹے۔ ارے بالکل شما براہ راست مارا رابطہ کت کنے اور وتی کمک ہم احساس نمائندیاں دات کنے۔ شما وتی کمک ہم براہ راست ہم آئیے شناس کارڈ دیم دات کنے، رسید ہم مارا واٹس اپ کت کنے۔ اے ساعتا ما شمارا اجازت کنے، شمار کجائے مدامی۔